یہ رشتہ روزہ کامیاب یہ رشتہ روزہ کامیاب پانچ چوکس مزما چھنے رشتہ رشتہ کرن کرن خود بہ نکاح پرن پرن چھ گسن طلاق خود بہ نکاح پرن پرن چھ نکاح گسن فسق یہ چھ عجیب طوفان سانی کشیر مز یہ چھ کوری پرسن تم وز تہ چھ یا قبول یم وز کوری مل چھ آسان رۄپیس دہ لچھ خرچ اہن حظ کور ون ہا دپے مے چھ نی رشتہ قبول مگر سہ چھ پنس مالس کن ترا نظر دپان ام چھ دہ لچھ روپیے خرچے مت بہ کت ہیک انکار پان چوکس اندر آو مہراز ٹینٹس مز چھ مہراز بہت یم سات تمس ون کر سا مہراجا تم کور مہر پن ادا ستی دتن آلو دپن یہ کور مول کیا دی مے یہ کور مول مولی صب تہ گوران اہن حظ امس چھ قرآن کران تقاض کہ ژ دِ مہر ون کیا دی امس کور مول دپن نہ کور مول کیا دی مے گفٹ امس وت آئی تمام دس ہے کور مول چھ ٹھیک بالفاظ دیگر پن بکوٹ کڑان تو حوالہ چھ کر ام خود کیا گفٹ دی دپن نہ تات دت مے مہر ام ور کیا دی کور مول گفٹ مگر یہ کور مول اس حساس یہ کور مول اس دیندار کور مول اس سالر ساری کھان امس یمن دعوت دن آمت تم ساروی دعوت کھمت یہ مز بیا طوفان آج مہراز نیران رس دون زائ بچ نیران مہراز آز بیا تماش یہ بیا رواج سانی مز اور یم سات مہراز آو یل کور مالس پتہ لج کہ میون گوبر وکی پہ مے ٹھانڈن گفٹ تو کیا تھام کور مول ثاو ٹینٹس مت ام ون مولی صبس دس مولی صب نکاح پرن کر بند تاز مے پنہ بچی ہند مستقبل واسن ات گرس مز محفوظ اس میون گوبر وکی پہ مے ون کہ ٹھی مے گفٹ کور ور مے نا پنہ بچی ہند فیوچر ات گرس مز سیف باسن نکاح چھ پرن پرن گھن مہراج درو مہرین ن ور مہراج درو گرواجن نش ور یہ مارکیٹ معاملات مز گھن تت مے لڑائی اگر ٹھ نیک خاندارن ٹھانڈک تم تہ موجود تم تہ سانی کشیر مز موجود یہ ڈسٹرک کلگمس اندر خاتون اک یم سات تمس نکاح کرنا آو یہ اس نا ونی کور ہند وکیل اس سانی ہمشیرس وکیل یمو آس پرسمت پنہ بچی تی حس یمو آس پنہ بچی پرسمت یا اگر پرسن آسک تیل سوز وقت پرسن یم سات کلگام آو کور نش وکیل تو بیس زگوا تم حس گبرا چون نکاح چون فلنی سی کر دون گواہان ہند شہادت اندر مہر تھونے یوتاہ مقرر چھیا قبول یہ کور بس در جواب پنس وکیلس دپن مینس بنن ولس مہراجس ون کہ تین بنن واجن خاندارن چھ سوری مہر کر معاف سوری مہر چھ کر معاف دپن تیل کیا چھس ون دپن تمس ون بس یوت یوت میانہ طرف یم وعدہ چھ وکینس کر یمن کر وفائی بے وفائی کر زن اہن حظ بہ ون مہراجس ٹھیک چھ قبول سہ چھ ون اہن حظ مے حظ قبول مے حظ چھ قبول مے حظ قبول مہرن والو سہ دپن مے حظ چھ قبول مے حظ چھ قبول مگر یم چھ رشتہ کہ وعدہ چھ یم نکہ کہ وعدہ چھ یمن وعدن چھ سہ کرن پتہ پابندی دمنس یم ژہ وعدہ کرک یمن کر پابندی بے وفائی کر زن گس مہر چھ سوری کرن معاف ژے گھر واجن مے چھ پائی مے چھ خبر کہ ژٕ چھک سومو چلاون سومو چلاون وول ڈرائیور حضرات تم آسن یم چھ زٕ ہتھ زینن پانژھ ہتھ زینن ساس روپیہ زینن دہس ام ون امس دوپنس مہراجس دوپنس یتھ پور مسجد مز کر وعدہ یل ژے رب کائنات طاقت دی یل ژے پیٹھ مہربان گژھ رب کائنات یل ژے وسعت دی رب کائنات تم ساتن تھزن پن گھر واجن یاد یہ گھر واجن کرن دن سہ اکہ لٹن حج بیت اللہ یہ ون تہ موجود یہ کلگمس اندر سہ مہراج کوتاہ خوش قسمت تمس یہ گھر واجن کر نصیبس حضرت اللہ توے کور نبی اکرم بیان صلی اللہ علیہ وسلم فرمو اگر خزانہ آس دنیا میں جمع کر سوجن ٹھانڈن نیک خاندار سوجن ٹھانڈن نیک گھر واجن سوجن ٹھانڈن صالح گھر واجن بڑ بار خزان کری عطا حضرت اللہ یم مائد ازدواجی زندگی مزن یمن کر پابندی اگر ٹھیک پن ازدواجی زندگی چھ کامیاب بناو گوڈنک اصول وعدن کر پابندی دویم اصول اگر دون بچن رشتہ کر مضبوط یمن دونونی اکھ سک محبت کر یمن دونونی اکھ سک محبت کر پیار کر پان ون بود باش سان کلام کر رت پٹ کلام کر یہندس محبت مزن ہریر کر پروردگار صحیح مسلم کتاب الحجس اندر حدیث مبارک نبی اکرم کور بیان صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ گئی بیمار رضی اللہ تعالی حضرت عائشہ کیا واجہ حضرت عائشہ کیا واجہ
گرواجن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم ساتن حضرت عائشہ ان کور عرض دمس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دلز مے کل نیتو تریش پیال مے کل نیو تریش پیال گرواجن اس بیمار ایم ساتن کور محدثین کرام کور ایم مزن مسلو دبک اگر گرواجن بیمار آئیس خاندار چو حق کی سکر پنی خاندار نے مدد سکر پنی خاندار نے مدد خاندار چن جوتے کی نو کی یپر لاس کرو تو دپری یمن خاندار نے جوتے عزت جناب محمد رسول اللہ دمس تلز میں پلنا تریش پیال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوتی تریش پیال دلو نبی اکرم صلی اللہ علیہ وسلم ایم مزن چے نسب حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ نسب ترو واپس یم ساتن یہ تریش پیال واپس رو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اہ تریش پیال اس اندین چی وچھان جناب محمد عربی حضرت عائشہ تشی منظر وچھان حضرت عائشہ انکور عرض اما میما گئی کام بیاد بھی تریش چانا سادہ امیس کو بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموز اے عائش ناو کیا حضر اس کے من ناو کیا حضر اسو عائشہ عائشہ اسو ناو مگر یمن ون نبی اکرم اسو اسم اے عائش محدث نے کرام و کر بیان اگر داچ نیارسان خاندار پنی گر واجنی کا آلو کر تاچھن اسلام کرن منا مگر سو ناو کا جاسن اسلام کن حدودن اندر نکی نیبر کان خاندار ون پنی خاندار نی تاٹی نار سان ناو بنتی یا اتے پر ون دالی اتے پر ون بیکا ناو یم زن جانوار ناو جو آسان اکشن اسلام دیون اجازت ایم سنوک اے عائش دمس بچے سے پیالا سان در سجائے سانڈا یا پوئی پے پانن دہان لوگو کیا جاز تی جائے جتا پوئی ریچو بیسن تریچن یم پیالا اندر محمد رسول اللہ یوتی محبت اگر کائنات کن جوڑن آئیس تمن کیاز کرنے آباد حضرت اللہ مگر سانی کشیر مگن چو نوی رواج دپن چیت پنن بچن تیو یتنو خاندار نن ہم چھوٹ کھئیو یتن زنان نن چھوٹ کھئیو پرن والد گے سب کھئی بشت تجارت کرن والد گے کاروبار ہی بشت اگر تم زنان نن چھوٹ کھئیو حضرت عائشہ یت ماز پر توکو اس کرن سوی ماز پولوس پنیز دہان اس مزیمن رسول اللہ صلی اللہ علیہ وسلم اویش یمن درونی بلت محبت کرنے چی ضرورت امیس گروائی کی پیٹ امیس آنی ہم جیرس پیٹ کیا کیا حق امیس چی خاندار سن حق یہ گیس خاندار سن کرنے خدمت یہ گیس خاندار سن روزن فرما بردار اگر یہ پنیس خاندار سن فرما بردار روز رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یہ میں درواز کی جن قسم اس کھوج گیس اس آتون پمش کر اس دوکھر پرور دے گا اگر یہ خاندار سن روز فرما بردار تیم حق چوز یہ گیس خاندار سن اجازت وارو نفلی عبادت کریں سبحان اللہ نقلی روز تھاونی شی عبادت جس محرم الحرام کی دو روز در روز جس محرم الحرام کی دو روز در روز تیمی چو عجر تیمی چو ثواب مگر اگر گرواجن وستیم دو روز در روز تیمی اس کیمی چون اجازت تیمی چی خاندار سن اجازت خاندار سن اجازت وارا حکن خاندار نقلی روز تھوئیت ترین معاملہ یہ گرواجن گسن خاندار سن اجازت وارا کچھ گر محرم اس امتن از گارس میں دوکل دن گسن یم چکے معاملات واریا حقوق یم زن کتاب مزن درج یسون عزیز یسون رفیق تو شفیق مہاراج امس مزن گوڑ نکر کی آداب تو حقوق پرن اللہ تعالیٰ کر یہ زندگی آباد مردس پرن چاہ خاندار نے ہون یہ گیس امس مہار کرن ادا یس امو وکر اس ادا کر دویم چس یہ گیس امس سکن بود باسان کلام کرن بکر یمن گزارش یس یسون عزیز یس یسون رفیق یا یم